ترفعوا أصواتكم فوق صوت النبي ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون. سبحان الله. آمنت بالله صدق الله العلي العظيم هزار بار بشوش من دهن زي مشك غلاب هنوز نام تو گفتن کمال بیت بیست جے لکھواری یارو اتر غلاب اتے تو ملائکته یصلون علی النبی یا ایها الذین آمنوا صلوا علیه وسلموا تسلیما. پڑھیے صلی اللہ علیہ وسلم. صلی اللہ علیہ رسول اللہ وسلم یا حبیب اللہ. زندگیاں ختم ہوئیں اور قلم ٹوٹ گئے زندگیاں ختم ہوئیں قلم ٹوٹ گئے اکا جی تیرے اوصاف کا ایک باب بھی پورا وسلم علیک یا حبیب اللہ. طہٰ دیا شان والا نبی طہٰ دیا شان والا نبی دیکھ لو
کہ نہیں ایسا نجیب نہیں ایسا نجیبال نبی جاؤ سارے دنیاں دیکھ لو کتنی ایسا نجیبال نبی محبوب مٹھن منٹھارا دی کیا بات میری سرکارا دی بڑی محبوب مٹھن منٹھارا دی کیا بات میری سرکارا محبوب مٹھن منٹھارا دی کیا بات میری سرکارا دی محبوب مٹھن خلق خلوص نبی منٹھارا دی کیا بات میری سرکارا دی محبوب مٹھن پھلے آنو چا کے رستے منٹھارا دی کیا بات میری سرکارا دی محبوب مٹھن حمد و صلاح کے بعد نہایت ہی واجب احترام احتشام قابل قدر میرے معزز و محترم محتشم عزیزم پیارے بزرگ دوستوں بھائیوں آج دی حسین اور بابرابر محفل پاک جناب مقام عزت باب فخر اہل سنت اور عشق رسول صدر رکھنے والے میرے محسن جناب برادر مکرم حضرت علامہ مولانا قاری مظفر اقبال جماعتی صاحب جنہ دیاں درینہ و بستیاں شفتا محبتا میرے نام نال اور انہ دے برادر اکبر شیر اہل سنت محقق اہل سنت فاضل شہید جناب حضرت علامہ مولانا قاری دیدار حسین نقشبندی مجددی جماعتی صاحب جناب تشریف فرما نے اور جناب محترم قاری مشتاق احمد
نقشبندی صاحب تشریف فرمان دیگر تسی سارے حاضرین و ناظرین و سامعین عاشقاں رسول عاشقاں مصطفی میرے پیارے بزرگ دوست بھائیو الحمدللہ سبحان اللہ الحمدللہ محفل پاک علامہ صاحب سے والدین دی یاد اندر منعقد کیتی گئی ہے اہتمام فرمایا گیا دعا کرو اللہ تبارک تعالی سلامت بیٹھنا سننا سنانا بارگاہ رب العزت صرف قبولیت عطا فرمائے آمین تو کافی دن لگاتار چل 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 کے آواز تے میرے ذرا سر ہے لیکن انشاءاللہ کوشش کراں گا کہ جو اللہ تعالی نے میرے توفیق بخشی جناب دی گوش گزار کراں اور جناب محترم عزت مام جناب عاشق مدینہ بلبلے باغ رسال جناب محترم بھائی محمد سلامت علی جمالی صاحب جنہ دا تعلق بھی آستانہ علی علیہ السیدہ شیخ دے نال اور منظور نظر جناب پیر طریقت رہبر شریعت صاحبزادہ والا شاہ پیر سید اعجاز اکبر شاہ صاحب زیب سجادہ آستانہ علی علیہ السیدہ شیخ آپ دے منظور نظر بھی نہیں اور آپ دے خلیفہ مجاز بھی نہیں جڑے کہ ماشاءاللہ سن لے کے تشریف لے ائے نے اپریٹ فرمارے نے بڑا ہی پیارا اللہ تعالی سارے فرشتہ بھائیوں بزرگاں دے علم و عمل دے اندر برکت عطا فرمائے اور پھر خصوص جناب حضرت علامہ قاری محمد دیدار علی نقشبندی جماعت صاحب بزرگاں اللہ تعالی صحت و تندرستی خیر و عافیت عطا فرمائے تو آمین تو جڑی میں آئے مبارکہ تلاوت کرنا شرف حاصل کیتا ہے دل دل تے آسو ہوندا ہے ڈرتا نہیں کبھی اس کے بدن سے روح محمدی نکال دو حالات ایسے پیدا ہو گئے کہ اج دے اس فتنہ پروری دے دور دے اندر لوگوں دا جڑا اصل منزل مقصود ہے نا اودے تو لوگوں نو بٹایا جا رہا ہے تے لوگ میرا ہر روی دا شکار ہو کے رہ گئے او جگہ جتھے حضرت امام مالک جیسے ہستیاں جنہاں نے 40 سال زندگی دا ادھی عمر ہوئی 40 سال مسجد نبوی شریف دے اندر گزار دتے کیا بات ہاں جی تے حدیث دا ترس دیندے سن جدوں حدیث دا ترس دین واسطے بیٹھتے سن تے حضرت قبلہ امام مالک رحمۃ اللہ تعالی آپ جدوں حدیث پاک دی کتاب تے ورق الٹتے سن تے اودی چڑچڑاہٹ وی پیدا ہوئی سن غلام عرض کیتی سرکار اتنا ادب فرماندے نے کہ مناسبت اینا دیکھو سی بیٹھے کتے ہاں اس بارگاہ دا تقدس تے ادب ملحوظ ہے فرماندے نے میری محبت ہوندی ہے کہ فرق دی چڑچڑاہٹ ہٹائی نہ آوے کیونکہ اتھے مدینے والے آندے تشریف فرمانے حضور اپنے کمب دے خیرہ دے اندر آرام پائے فرما رہے اتنا ادب نو ملحوظ رکھیا 40 سال دے اندر فرق دی چڑچڑاہٹ پیدا نہیں ہوئی سبحان اللہ بڑی گل کلیاں دے اندر گزرتے سن نا تے ایک طرف ہو کے تیوار دے نال گزرتے سن غلام عرض کیتی حضور تسی کلی دے درمیان کیوں نہیں گزرتے فرمان نے میں اس واسطے اس طرح ہو سکتا ہے مدینے والے آقا دے قدمیں شریفاں لگے ہوں تے نبی پاک دے قدماں دے اوتے میرا قدم نہ آ جائے سبحان اللہ اکل اس بات دا احاطہ کر دیا کہ حضور جدوں اپنے غلاماں دے جرم دے اندر گزرتے ہون گے تے حضور درمیان وچ ہون گے تے نبی دے صحابہ دے وانا وار پیچھے پیچھے ہون گے تے نقشہ بنیا کہ حضور درمیان میں گزرتے ہون گے غلام پیچھے ہون گے تے اس لیے میں چاہنا ہے کہ حضور دا راستہ ہے نبی دے قدم دے اوتے میرا قدم نہ آ جائے بڑی گل واہ واہ غلام دی عقیدت تے محبت سبحان اللہ ساری زندگی دے اندر صرف اکو مرتبہ حج کیتا ساری زندگی مدینے گزار دیتی سبحان اللہ تے ارے حضور تسی حج کرن واسطے کیوں نہیں جاندے عمرہ ہی کر آو آپ فرماندے نے نبی پاک سرکار کر رہا ہے جے اسباب ہون اتنی تقویت ہوے ہمت ہوے اسباب ایسے بن جان کیوں میرے مدینے مرے
ਮੈਂ ਇਸ ਵਾਸਤੇ ਮਦੀਨੇ ਨਹੀਂ ਜਾਂਦਾ ਕਿ ਹੋ ਸਕਦਾ ਪਤਾ ਨਹੀਂ ਮੌਤ ਦਾ ਕਿਹੜਾ ਵਕਤ ਮੁਕਰਰ ਹੈ ਤੇ ਮੈਂ ਮਦੀਨੇ ਨਿਕਲਿਆ ਤੇ ਮੇਰੀ ਮੌਤ ਨਾ ਵਾਕੇ ਹੋ ਜਾਏ ਮੈਂ ਇਹ ਚਾਹੁੰਦਾ ਨਬੀ ਦੇ ਮਦੀਨੇ ਮਰਾਂ ਹਜ਼ੂਰ ਦੇ ਸ਼ਹਿਰ ਬਣਾ ਮਰਾਂ ਤੇ ਮੇਰੀ ਜਿਹੜਾ ਮਦਫਨ ਹੈ ਉਹ ਜੰਨਤੁਲ ਬਕੀ ਬਣ ਜਾਏ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਤੇ ਫਰਮਾਂਦੇ ਨੇ ਇਸ ਵਾਸਤੇ ਮਦੀਨੇ ਬਾਰ ਬਾਰ ਜਾਂਦਾ ਜਨਾਬੇ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਵੀ ਦੁਆ ਕੀਤੀ ਸੀ ਨਾ ਅੱਲਾਹੁਮ ਜਾਲ ਸ਼ਹਾਦਤਨ ਫੀ سبحان اللہ تیز رات میں حضرت عمر نے دعا فرمائی کہ یا اللہ میرے موت مدینے ہوے شہادت والی موت ہوے تے اوہی غلاماں دا کیتا اینا اینا چیزاں نوں مدے نظر رکھدا ہویا حضرت امام مالک دے اوتھے اونچی اونچی سانس بھی نہیں سن لیندے ٹھنڈی ہواں بھردے سن غلام مرضی حضور اینا ادب فرمایا میں ایتھے نبی پاک سرکار دا ہو جائے